الصلاة والصلاة والسلام عليك يا عليك يا سيدي يا سيدي يا رسول رسول الله. الله. الصلاة والسلام عليك يا سيدي يا حبيب الله. السلام عليك يا خواجه خواجهان خواجه بندہ نواز کے سودرا خلیفۃ الچشتی رضی اللہ تعالی عنہ. مرادی یا مرادی یا مرادی مرادی خواجہ بندہ نواز مرادی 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 خواجہ بندہ نواز مرادی. امام المتقین یا مرادی مرادی خواجہ بندہ نواز مرادی مرادی یا مرادی یا مرادی مرادی خواجہ بندہ نواز مرادی. المدد یا خواجہ خواجہ خان خواجہ بندہ نواز کے سردراز خواجہ خواجہ خان خلیفۃ الچشتی رضی اللہ تعالی عنہ.